درود دوستان عزیز، امیدوارم خوب و سربلند هستید. شما راحت کردید. شما از شنیدن این ترانه لذت بردید. من خیلی لذت بردم و دوستان عزیز یادآور میشم که در میزبانی هنرمندان محبوب کشور دوست و همسایه ازبکستان قرار داریم و یک ترانه زیبا از جانب هنرمند محبوب از انسامبل ششمقامی به نام یونس رجبی فضیلت خان احمدو اجرا شد که واقعا هم خیلی زیبا بود و در برنامه قبلی فضا ما هنرمندان این کشور رو دعوت کرده بودیم و یک صحبت خیلی زیبا آراسته بودیم اطراف هنر و باز هم همون نوازندگانی که در برنامه قبلی بودند در این برنامه نیز حضور دارند و باید یادرس شویم که هنرمند خلقی ازبکستان عبداللهد عبدالرشیدوف هنرمند شایسته کشور ازبکستان، عبدالرحمن خالتوجیف هنرمند شایسته ازبکستان، احمد جان دادایف و اینچنین دانشجویان کنسرواتوری ملی تاجیکستان و هنرمند محبوب از انسامبل ششمقامی به نام فضلالدین شهابی کمیته تلویزیون و رادیو، همچنین آموزگار کنسرواتوری ملی تاجیکستان خورشید ابراهیموف حضور دارند و در اطراف هنر ششمقام، اطراف دوستی، اطراف هنر در این برنامه صحبت خواهیم کرد و حضور هر یک شما را دوستان عزیز، مهمانان ارجمند به دوشنبه عزیز به تلویزیون سفینه خیر مقدم میگویم. واقعا هم نور آوردید به برنامه ما، نور آوردید به تاجیکستان عزیز و یک چند روزه که در تاجیکستان هستید البته کنسرت هایی که در تاجیکستان کردید واقعا هم به دل مردم تاجیک فرح بخشید. فضیلت خان اگر خطا نکنم شما باری دوم است که به تاجیکستان میآیید با سفرهای هنری. قبلا 2 سال پیش بود در شهر خوجند حضور داشتید و اینک به دوشنبه آمدید. چگونه تاجیکستان رو دریافتید؟ چگونه دوشنبه رو دریافتید؟ اولا السلام علیکم کورساتویزگه. اولا سلام میگویم به بینندگان. بگذار فیض و برکت نصیبشان باشد. ببینید که میان ما ایجادکاران دوستی قوی گشته ایستاده است. اولا سرورانمان با هم رشته دوستی بستند و آن روز از روز استوار و مستحکم می‌گردد. تاجیکستان در یکی از فستیوال‌های جمهوری ازبکستان که اطراف مقام برگزار گردیده بود، اشتراک نموده صاحب گران پری گردید. در این حالت من خیال کردم که این جایزه را من به دست آوردم. با استادانم این دستاورد را تبریک کردم. اکای خورشید یک چند سرودهای ایجاد کردهش را به ما داد و اولین بار ما در شهر خوجند با هم کنسرت برگزار کردیم. مردم به نهایت زیبا قبول کردند. صنعت ما، ایجاد ما، راه ما یک است. من از این به نهایت خرسندم و این عنعنه را ادامه خواهیم داد. Biz xursandmiz, Xudo xohlasa juda ham katta rejalar bilan buni davom ettiramiz. دوشنبه را کدام قسمتاش رفتید؟ کجای دوشنبه رو تماشا کردید؟ من سفری که امروز داشتید در تاجیکستان کجاها شما تماشا کردید؟ من کجای دوشنبه برای شما پسند اومد؟ Dushanbega kelib, to'g'risini aytsam, havosini o'zi rohat baxsh. هنگامی که به دوشنبه آمدم راستش را بگویم هوایش راحت بخش است. از این همه حلاوت بردم ولی تا هنوز امکان تماشایش را پیدا نکردم. کنسرت، ملاقات نصیب باشد ما حتما با استادانمان به تماشای دوشنبه می برایم زیرا در نظر خیلی زیبا می نماید. هر یک کشور استادان زبردست خود را دارد. من اینجا استادانم را معرفی می کنم. استادم عبدالولی عبدالرشیدوف و دیگر استادانی که در اینجا نشستند من با آنها افتخار میکنم. همین را میگویم که بگذار کارهای ایجادی ما با خورشید ادامه یابند. استادانم را از یکدیگر جدا کرده نمیتوانم. آنها تاریخ موسیقی را میدانند و همیشه من با آنها افتخار میکنم. بگذار کارهای ایجادی ما همیشه همین گونه ادامه یابد. دوستlik ijodimizni davom ettiramiz. علاقه شما به هنرمندان تاجیک، مخصوصا به هنرمندان معروفه که یک زمان ششمقام تاجیک را خیلی رشد داده بودن. مثلا همین ترانه اولی که شما سراییدید در یک شکل خیلی عالی از شادروان برنا ایساقова بود. شما این ترانه را از کجا پیدا کردید؟ چگونه تصمیم گرفتید که همین ترانه را بسرایید؟ Ustozim Abdulahad Abdurashidov manba yakta surud dodan Figonkim va ya xondagi ustod Qamara Burnasheva hamda Go'shkadagi Jo'rabek Nabiyev va Pisarashon است. اون کس هم استاد شوکت aka. همون کس گفتن که فضیلت خان صدای شما
барно исоқ ва ба камтар назик монанд. ман ҳамун нафаса ёфтам. шумо ба якта суруд метиҳам, агар мехонед, мамнун мешавем. ҳамна гӯш кардам, сразу дилим ба даромад. хондам, мамнун ҳастам. ва воқеан ҳам хеле зебо сароидед. ва бед аз ҳамкории муштарак ҳарф мезанем. хуб чӣ гуна ҳамкории шумо шурӯъ шуд бо Фазилатхон? ташаккур фурқатҷон. чӣ хеле ки худи фазилатбону қайд кардан дар ҳамин доираи чорабиниҳои фарҳангӣ ва дигар корҳое ки имрӯз дар Тоҷикистону Ӯзбекистон шуда истодааст, бевосита ибтикордиҳандагони он асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ва президенти ҷумҳурии Ӯзбекистон муҳтарам Шавкат Мирзиёев ҳастанд, ки бубинед дар ин як муддати кӯтоҳ аллакай чӣ қадар барномаҳои фарҳангӣ, чӣ қадар масалан шомҳои мақомхонӣ, чӣ қадар фестивал озмунҳои байналмилалӣ дар ин ду кишвар баргузор шуд ва ҳамзамон рӯзҳои фарҳанги ҷумҳурии Тоҷикистон дар ҷумҳурии Ӯзбекистон ва инчунин рӯзҳои фарҳанги ҷумҳурии Ӯзбекистон дар Тоҷикистони мо шуда гузашт, ки ҳамаи ин аллакай гуфтаҳои ана ҳамин болоро тасдиқ мекунад. ана ҳамун меҳру муҳаббат, ана ҳамун самимият ки мо аз азал, аз гузашта дар дил доштем, бо ҳамдигар будем, боз ҳам аз нав эҳё шуд. ва бубинед ки имрӯз дар ин фурсати начандон кӯтоҳ чӣ қадар сурудҳое ки аз устодони гузашта ва имрӯза, бубинед фуруғи муҳайяр ки чӣ хеле ки Фазилатхон омода карданд, шодравон Барнои Исоқова бисёр гувору иҷро карданд ва имрӯз мо шоҳиди он шудем, ки дар ҳақиқат фуруғи муҳайяр аз ҷониби Фазилатбону бисёр хуш иҷро карда шуд. ва умед мекунам, ки дар оянда албатта бо дастгирии устодон, ҳунарманди халқии ҷумҳурии Тоҷикистон устод Абдувалӣ Абдурашидов, ҳунарманди халқии ҷумҳурии Ӯзбекистон устод Абдулаҳад Абдурашидов, ҳунарманди шоистаи ҷумҳурии Ӯзбекистон Абдураҳмон Холтоҷиев, ҳамзамон ҳунарманди шоистаи ҷумҳурии Ӯзбекистон Аҳмадҷон Дадаев, Абдуҳошимака Исмоилов, ки мо як муддате ана ҳамин барномае ки имрӯз дар Фазо ороста истодаем, бо таклифи маркази мақоми ҷумҳурии Ӯзбекистон ман дар шаҳри Тошканд қарор доштам ва дар барномаи бо номи Икки томон дар телевизиони Наво мо ҳамроҳи Фазилатбону албатта бо ёрдаму мадади ана ҳамин устодони бузург бисёр як суҳбати гуворо, бисёр як сурудҳои ҷолиб, бисёр як оҳангҳои нотакрорро иҷро карда будем. дар назди ин гуна ҳунармандони маҳбуб ки ҳунарашон дар Осиёи Миёна нотакрор аст ва воқеан ҳамун асбобҳои мусиқие ки онҳо менавозанд, ман фикр мекунам ки дар ҳамин сад мумкин дар Осиёи Миёна нест. воқеан дарс гирифтан аз инҳо, дар назди инҳо кор кардан барои таҷрибаи кори ҷавонон хеле хуб аст ва он ҷавононе ки имрӯз дар барнома ҳастанд аз Консерваторияи Миллии Тоҷикистон ва онҳо низ метавонанд ки як панде гиранд, як дарсе гиранд барои фаъолияти минбаъдашон кора хоҳад кард. ва Фазилатхон, имрӯз боз чӣ дастовезе ба барномаи Фазо овардед? айни ҳол ман ғазали фурқат суруди фиғони кистро иҷро мекунам. فغان kim gardişi devran ayırdı öz yarımdan. Fغان kim gardişi devran ayırdı öz yarımdan. Gamım köpek ölsün bir habersen azarımdan. Gubarım yeşkmadı sen de berbadın endahken biyabanlarda necm
اشکن که صدیق فرقان قیام بارغان بالمسمن قچان بلغا کتاب گیمن هدر یاروز دیارم قچان بلغا کتاب گیمن هدر یاروز دیارم تصدق جان نمیلن سوان واقعا فضیلت خان بسیار صدای جذاب دارید، بسیار صدای باقوت، صدای شیرین و من عاشق صدای شما شدم. آفرین به شما. و ببینید که من همین سوال رو به بیشتر جوانانی که در ژانر شش مقام فعالیت میکنم میدهم. با این قدر صدای زیبا، با این قدر مهارتی والا، مثلا بیشتر جوانانی هستن که دیگر ژانرها رو برای زود مشهور شدن انتخاب میکنن. ولی شما رو چی وادار کرد که محض همین ژانر شش مقام رو انتخاب کنید؟ meni avvalo ota onam judayam san'at oshiqi bo'lganlar. пеш аз ҳама падару модарам ба ин санъат ошиқу шайдо гашта буданд ва маро маҷбур карданд ки ба консерватория дохил гардам. ҳамин тавр аз устодам комила аминова, сарояндаи халқи ӯзбекистон ва марҳум маҳмудҷон тоҷибоев барои ман асарҳои бузургро бо тарҷумаи луғавӣ пешниҳод мекарданд ва ман ин санъатро дӯст доштам, муҳаббат пайдо кардам ва онро идома дода истодам. Keyin u maqomni sevganingizdan keyin sizga mashhurlik yoki boshqa narsa qiziq emas. با درک همین مضمون نه هر جوان میرسد، نه هر جوان درک میکند که مثلا همین راه رو پیشه کردن برای او یک افتخار است، یک اصالت است که تاریخ را زنده میکند، یک راهی است که میتواند او را به اصالت برد، به آینده نیک برد. و من میخواستم درباره توجه جوانان کشور ازبکستان نسبت به همین ژانر حرف زنیم. امروز جوانان چگونه توجه دارند؟ prezidentlarimiz chiqargan qarorlar asosida o'zi дар асоси қарори президентамон имрӯз дар кишвари мо ҷавонон майл ба санъат доранд ва мартабаи шашмақомро рӯзторӯз баланд мебардоранд. дар он ҷо истеъдодҳои нотакрор пайдо шуда истодаанд ва мо вақте ки онҳоро мебинем, мо устодони санъат аз ин ифтихор мекунем. ҳангоме ки мо бо ҳамроҳии Фазилатхон ба Тоҷикистон омадем, ростӣ дар ин ҷо каме тамрин кардем. маслиҳати дигар устодонро гирифтем ва барои чорабиниҳои фарҳангӣ омодагӣ мебинем. бубинед ки як ҷанри мақомро ду кишвари дӯсту ҳамсоя бо санъати баланд иҷро мекунад. мо бо як мақсад ба ин ҷо ташриф овардем ва кӯшиш мекунем ки санъату ҳунари худро нишон диҳем ва ба ин мусиқии асил арҷ гузорем. мо аз ин истиқбол ва санъати шумо бениҳоят хурсанд шудем. ҳамеша саломат бимонед. olqishlarni ko'rib xursand bo'lib o'tiribmiz. sog' bo'linglar, rahmat. از سال 2000 این جانب در تمام منطقه های تاجیکستان انسامبل های مخصوص شش مقام فعالیت میکنند. در اونجا با جوانان همین ژانر موسیقی رو میآموزانند. میخوام که این سوال رو به شما نیز دهم. توجه جوانان، خواهش جوانان به همین ژانر موسیقی چگونه است در تاجیکستان؟ جوانان امروزه نسبت به جوانای پیشتره خیلی فرقیتی کلان دارند، زیرا که ببینید در همین نمایش های تلویزیونی و رادیویی پیوسته گوش میکنند، ثبت های استادان را پیروی میکنند و افتخارمندانه حرکت میکنند که باید مثل انمین ها در جاده صنعت موفق شده توانند. زحمت بزرگ است، مهنتی در حقیقت مشکل است، زیرا که شش مقام در حقیقت میراث نیاگان است. این را برداشت کرده توانستند در خود هضم کردن و به شنونده رسانیده توانیدن این هنر را طلب میکند. این مهنت یک ساله و 2 ساله نیست. من در یاد دارم هنگام تحصیل در اکادمی مقام مدتی 4 سال ما همچون اسپیرانت تحصیل کردیم و با سروری استاد عبدالولی عبدالرشیدوف همین نازکی های شش مقام، مادامی که نازکی میگوییم
тамоми пардаву сохтори оҳанги шашмақомро устод ба мо омӯзонидаанд. имрӯз аз ин чиз мо баҳраманд ҳастем. яъне ки вазифае ки дар пеши мо истодааст, онро ба ҷавонони имрӯз бояд талқин кунем ки ақаллан дар оянда санъаткори номиам нашаванд, масалан донанд ки мақоми рост аз кадом парда иҷро карда мешавад, чӣ намудҳоро дорад, чӣ оҳангҳоро дорад, чӣ савту амалҳоро дорад, чӣ нағмаву навоҳое дорад, ки дар ҳақиқат аз гузашта то ба имрӯз омада раст. яъне як ҷодаи сода нест, як роҳест ки заҳмати зиёдро талаб мекунад. вақте ки дар ҳамин роҳ кас масалан қадам мемонад, бояд сабри зиёд дошта бошад, бояд талоши зиёд дошта бошад то тавонад ки ба ҳамун нуқтаи асосӣ бирасад. шодравон барно исоқова дар синни 60 солагӣ гуфта буданд ки ман анакнун мехоҳам пурра шашмақомро аз сари нав хонам ва шумо маро сабт кунед. яъне ки дар синни 60 солагӣ он кас ба аз худ қонеъ шуданд. яъне ки ман анакнун пухта расидам, яъне ки ба маъное ки шашмақомро бо ана ҳамун зеру бамҳояш, бо ана ҳамун нозукиҳояш аз устодон албатта омӯхтанд ва овозашон бисёр дар таҷрибаи бисёр карданд. масалан имрӯз мо як сурудро мехонем, пагоҳ суруди дигарро. ин ҳам хуб аст, лекин имрӯз як ҳамин суруди масалан ман такрорам шавад боз қайд мекунам ки бебокчаро имрӯз мо вобаста ба ҳоли худ як намуд иҷро мекунем, лекин фардо ҳамчунон иҷро мекунем ки шунавандае ки мехоҳад масалан умуман шашмақомро гӯш накарда шефтаи ана ҳамон суруд мешавад. ин ҳунар аст, ин заҳмат аст. аслан шакли таълим дар кишвари шумо чӣ гуна ҷараён мегирад? унҷо мактабҳои махсус фаъолият мекунанд барои омӯзондани ҳамин жанр? аввало mana shu prezidentimiz Shavkat Miromonovich Mirziyoyevning tashabbuslari bilan аввалан мо аз президенти кишварамон муҳтарам Шавкат Мирзиёев сипосгузорем ки бо дастгирӣ ва ҳидоятҳои бевоситаи ӯ дар ҳар як вилояти мо мактабҳои махсуси мусиқӣ таъсис дода шудааст ки дар он ҷо устодон аз жанри мақом ба завқмандон дарс мегӯянд ва дар ин баробар боз барои равнақу ривоҷи шашмақом ансамблҳо низ таъсис дода шудааст. мақом аҳамияти тарбиявӣ дорад, бахусус барои насли ҷавон хеле хуб аст. дар 4 вилояти Ӯзбекистон мактабҳои махсуси мақом имрӯз амал мекунад. ҷавонон завқи баланд доранд ва пайваста пай омӯзишанд. бовар аст ки дар оянда барои халқу миллати худ хизмат мекунанд. vataniga, xalqiga xizmat qiladigan insonlar bo'lib yetishishda katta xizmat qiladi. ва аҳсан мехонем ба ҳамун ҷавононе ки ҳамин ҷодаро пеша карданд, дар ҳамин ҷода қадам мениҳанд ва ба ҳама душвориҳо нигоҳ накарда пеш мераванду пеш мераванд то ҳамин санъати асил аз миён наравад, ҳамин санъати асил боз ҳам рушд кунад ва ба наслҳои оянда интиқол ёбад. ва боз ҳам мунтазири онем ки як таронаи дилнишин аз ҷониби ҳунармандон пешниҳод шавад. хуб, ташаккур. як суруд аз устоди зиндаёт ҳоҷи Абдулазиз Расулов бо номи Ушоқи Самарқанд бо матни Зебунисо барои тамошобинон пешниҳод мекунам. کجو چشمی سون حسا اینجاست نگاهی گرم و اداهای دل ربا اینجاست
حشمتی خومی جو خنجر و نگاه الماس شهادتر طلبی دشتی کربلا اینجا داده یارم اگر بهش دهندن فریب کس مخوری قدم زمای کده بیرون منی که جاست کتاب خانه عالم ورق ورق جستم زکاتی حسن اگر میدهی برای خدا بیا کی زیبونی سا همچو من گدا اینجاست داده آفرین آفرین مرحمت. و واقعا هم بعد از خواندن این گونه ترانه های دلنشین از جانب هنرمندان جوان، هنرمندانی که واقعا هم امروز موقع خاصه پیدا کردند در همین جاده، به همین خلاصه آمدن ممکن است که این راهی است که شخصان تصادفی را قبول نمیکنند. و باز هم آفرین میخوانم به شما که واقعا هم با یک مهارت خیلی بلند همین ترانه را اجرا کردید، در مغز و استخوان ما تاثیر کرد. و همین همکاری های مشترکی که میان این دو کشور طی چند سال اخیر برپا شد، همکاری های فرهنگی برای آموزش جوانان چی کارهایی کرده میتواند برای رونق هنر جوانان؟ با تشریف البته استادان عزیز، در فیلارمونی دولتی تاجیکستان به نام اکا شریف جورایف یک برنامه خوبی کنسرتی منظوری تماشابینان گردانیده شد. در تالاری کلانی کنسرواتوری ملی تاجیکستان بسیار یک برنامه مشترکی کنسرتی منظوری تماشابینان گردانیده شد و ببینید جوانان در حقیقت توسط همین خیل چاره‌بینی های فرهنگی باز هم رشد میکنند. با همین رفت و آمدها از یکدیگر ما الهام میگیریم، از یکدیگر می آموزیم. باز هم در آینده برای تولید سرود و آهنگ های بسیار خوب، بسیار گوارا که تکیه به همین پرده های شش مقام میکنیم، باز هم
برای پیش رفتن، برای قدم های استوار گذاشتن کمکی خود را میگذارد. و واقعا مثلا همین جوانانی که حالا در همین برنامه هستند و در یک جایگی با استادانی بزرگ مثلا موسیقی اجرا میکنن، این هم یک تجربه است برای آنها، یک آموزش است که میتوانند مثلا از همین برنامه، از همین همکاری مشترکی که در همین جا است برای خود یک چیز بیاموزند. و از آن واخوری که با دانشجویان تاجیک کردید، با تماشابینان تاجیک کردید، با مردم تاجیک کردید و هنر خود رو پیشنهاد کردید، چی الهام برداشتید؟ avvalo Tojikistonga kelishimiz bilan dilimda shu narsa avj oldiki, ҳангоме ки ба тоҷикистон омадам дар дилам як авҷ пайдо шуд. фикр кардам ки бубинед дар ӯзбекистон ман мақомро иҷро мекардам ва имрӯз дар тоҷикистон ин имкониятро пайдо кардам. ман аз ҳамкорӣ хушнудам. ба консерваторияи миллӣ сафар доштем, онҷо бо донишҷӯён суҳбат кардем. устодони ман бо устодони консерватория суҳбат оростанд. вақте ба онҷо ворид шудам, сараввал акси устодони санъат нимпайкараро дидам. медонед чӣ қадар эҳсосотам дигар шуд ва завқам ба санъат боз ҳам зиндатар гардид. бароям бахти баланд буд ки ман дар он ҷо устодони санъат Мастона Эргашева ва Давлатмандхоловро дидам. хеле хушҳол шудам. медонед ҷавонони шумо ба ин санъат майли зиёд доранд ва аз таҳти дил онро меомӯзанд. бубинед вақте мо бо устодонамон ҳунарамонро нишон медиҳем, ҳаргиз хастагиамонро эҳсос намекунем. бигзор ин мусиқӣ дар ду кишвар мондагору ҷовидона бошад. ман аз санъаткорон ва ҷавонони тоҷик илҳоми тоза гирифтам. бигзор ҳамеша дар ин ҷо ид бошад ва санъати миллии мо, мусиқии асили шашмақом ҳамеша мондагор бошад ва доимо эҷод кунему ҳунарамонро муаррифӣ кунем. shunaqa buyuk bo'lib Tojikistonni butun dunyoga tanitadigan ijrochilar bo'lishsin, ilohim. دوستان عزیز، یادآور میشم که برنامه فضا است و در برنامه امروزه فضا هنرمندان محبوب کشور ازبکستان حضور دارند که ما با آنها یک صحبت خوبی آراستیم. ترانه‌های دلنشین پیشنهاد شد و در برنامه قبلی هنرمند شایسته ازبکستان احمد جان ددایف اشتراک کرده بودند و امروز نیز در برنامه حضور دارند. در برابر آنه که احمد جان ددایف یک نفر نوازنده خیلی ماهر هستند، در این برابر سراینده خیلی ماهر نیز هستند. با ترانه‌های دلنشینشان در دو کشور محبوبیت خاصه پیدا کردند. عموما چگونه همین ژانر را قبول دارید؟ ژانر مقام را از نگاه شما برای معرفی کردن صنعت شرق در جهان ژانر مقام چه موقع دارد؟ خب شو فرصتdan foydalanib من bir haqiqat gapni aytmoqchimanki, ман ҳақиқати ҳолро ба шумо мегӯям. мақом барои мо манфиати бештар меорад. санъаткорон бахусус оҳангсозони ҳар як кишвар вақте ки эҷод мекунанд ба дардҳо малҳам мебахшад, дилҳоро ба завқ меорад. тохтасин ҷалилов бо эҷоди худ тавонист мавқеашро пайдо кунад ва эҷодашро ба дигарон талқин созад. ӯ сабки тозаи худро дорад. юнус раҷабиҳа ҳамин гуна аст. шариф акрамов низ ба эҷодаш тавонист ки ба мардум хизмат кунад. имрӯз мо пайравӣ ба устодон мекунем ва аз сабки онҳо истифода мебарем. онҳоро ҳатто ба шогирдон низ омӯзонида истодаем. ба кишвари шумо вақте ки омадам 110-солагии қаҳрамони тоҷикистон, шоири халқии тоҷикистон Мирзо Турсунзода буд ва медонед ки ман аз шеърҳои ӯ чӣ қадар илҳом мегирам ва шеъри модарашро ба оҳанг даровардем ва агар иҷозат бошад айни ҳол онро иҷро мекунам. o'sha O'zbekiston, Tojikiston xalqlariga mana shu tuhvani qabul qilishni biz iltimos qilib qolamiz. طفل ماندم از تو مادر، روی تو در یاد نیست، قامتی تو چشمی تو ابروی تو در یاد نیست، در سراغت میزنم خود را به هر یک
در سراغت میزنم خود را به هر یک کوی در چون که تا امروز مادر کوی تو در یاد نیست چون که تا امروز مادر کوی تو در یاد نیست رفتم از زنهای پیری دیه کردم جستجو رفتم از سنگی مزاری تو نمودم گفتگو گوش کردم رفته هر جنبشی شاخی درخت با گیاه و سبزهایی دشت گشتم رو برو با گیاه و سبزهایی دشت گشتم رو برو چشمم گفتم که آمد که زبر سر پیش من خور میگفتم که پایش کرد زمین ریش من برق میگفتم که از من بود چشمش در گریز برق میگفتم که از من بود چشمش در گریز ابر میگفتم که بود در گریه کردن خویش من طفل ماندم از تو مادر روی تو در یاد نیست روی تو در یاد نیست احسن واقعا هم خیلی زیبا بود. بیاید درباره همکاری مشترکی که امروز هست و در آینده می شود حرف زنیم. در این مدتی کوتاهی که ما همکاری کردیم با استادان و هنرمندان جمهوری ازبکستان ببینید نتیجه آن را البته امروز توسط تلویزیون و توسط همین برنامه‌های فرهنگی برای تماشابینان هر دو کشور پیشنهاد کرده ایستادیم و امید میکنیم نیت میکنیم که در آینده باز هم چاره‌بینی‌های فرهنگی زیاد باشند در برابر خود استادان باز هم شاگردان با هم دوستی و رفاقت پیدا کنند در جاده هنر از موفقیت‌های یکدیگر همه وقت بالیده باشند افتخار داشته باشند و امید میکنیم که مثل جامی و نوایی دوستی این دو کشور بزرگ همیشه پایدار باشد. شما چی گرفتید از همین همکاری هایی که طی چند سال اخیر با هنرمندان تاجیکستان دارید؟ همین همکاری ها برای شما چی داد؟ بو ایجادی همکارlik bizga nima berdi? Aslida biz برای من همکاری‌های مشترک ایجادی به‌نهایت پسند آمد. می‌دانید که برای مردم تاجیک و ازبک باعث افتخار و سربلندی است. من از این کار الهام تازه گرفتم و اکنون با یک نیرو مشغول این کار می‌شوم. بگذار این کارهای ایجادی همیشگی باشد.
من از تحت دل برای استادان و آنهایی که صنعت اصیل موسیقی شش مقام را دوست می‌دارند این همکاری ها را مبارک میگویم. بگذار همکاری های ایجادی دوست و رابطه های دو کشور ابدی باشد. ما جوانان بگذار همیشه ایجاد کنیم و صنعت خود را معرفی نماییم. Bu tuyg'ularimizni faqat ijodda ijro qilib charchamaylik. تشکر زیاد. و من فکر میکنم که همین همکاری های مشترکی که شما دارید بسیار منفعت های بیش آورد. مثلا یک ترانه ایجاد کرده در یک جایگی شیر و شکر که خب من فکر میکنم در آخر برنامه اگر اون رو پیشنهاد بیننده کنیم خیلی خوب می شود. این ترانه را چگونه آماده کردید؟ چون غزل از جانب نیهانی ایجاد شده است و در هم با زبان تاجیکی و هم با زبان ازبکی با نام دوستی بر دوام شیر و شکر شده است و ما با یاردم و دستگیری استادان این سرود را روی صحنه آوردیم و بار اول اگر خطا نکنم این سرود را ما در شهر خوجند در یک جایگی با فضیلت بانو اجرا کردیم و همزمان در شهر تاشکند در برنامه تلویزیونی نوا اجرا کرده بودیم و امروز نیز می‌خواهیم با همین سرود برای تماشابینان باز هم یک الهام خوب بخشیده توانیم. سعدی بزرگوار میگوید ما را بهشت صحبت یاران همدم است، دیدار یار نامتناسب جهنم است، هر دم که در حضور عزیز بسر بری دریاب کس حیات جهان حاصل آن دم است. و واقعا هم یک حاصل خیلی خوبی شد، یک لحظه خیلی خوبی رو با شما سپری کردیم و باور دارم که همین لحظه ها تا مدت های طولانی در یادهای ما باقی میماند و همین همکاری ها باز هم ثمر نیک میدهد. بار دیگر خوش آمدید به تاجیکستان، خوش آمدید به دوشنبه عزیز، به تلویزیونی سفینه، به برنامه فضا و باشد که باز هم شما را دعوت کنیم، باز هم مهمان تاجیکستان شوید، باز هم در سر همین سفره یک صحبت خوب آراییم. دوستان عزیز همینجا در رسیدیم به فرجام برنامه امروزه فضا. در آخر به شما خوشبختی تمنا داریم و یک ترانه زیبا باز هم پیشنهاد شما می شود. Tacik Özbek ikisi aslida bir gavhar erur. Tacik Özbek ikisi aslida bir gavhar erur. Ham nafas dillar azal birga payvand bo'lur. کشور رشته ها پیوند گشت جاویدان دوخ خلق زیری سایه دو سرورم جاویدان دوخ خلق زیری سایه دو سرورم Yeksa yaşning hurmati ikki rahbar menga do'stlik qilishdi dastur in rafaqat xalqaro omada zahdi qadim har du millat sulh parvar har du ham sulh ofaran هر دو ملت صلح پرور هر دو هم صلح آفرین اطلس و ادرس کیب تاجی کوز به قزلری نازل اقل سخرام دلگه ودلر تود بشور سیر و گشتی لیلی و مجنون بباغاتی دو ملک تیزی
جاویدان دو خلق زیری سایه دو سرورم سایه دو سرورم